اسان ڪيترائي ڀيرا ٻڌائي چڪا آهيون ته قدرت تقريبن هر شيء ۾ انسان لاء فائدا رکيا آهن، جن جي هر ڪنهن کي خبر ناهي هوندي. اهڙي ريت هرٻي جي ٻج جي ڏکڻ ايشيائي ملڪن ۽ بحيره روم جي کاڌن ۽ دوائن ۾ استعمال جي وڏي تاريخ آهي. ان ٻج جو الڳ ئي ذائقو ۽ بهترين خوشبو آهي. هرٻي جو ٻج عام طور تي ٻوڙ، کٽاڻ ۽ مانيء سميت مختلف کاڌن ۾ مصالحي ۽ ذائقي واري شيء طور استعمال ڪيو ويندو آهي. نه رڳو ايترو پر هرٻي جي ٻج جا وار ڇڻڻ لاء به بهترين فائدا آهن ۽ انهن کي صحت جي فائدن جو خزانو به چيو ويندو آهي. اڄ اسان هرٻي جي ٻج جي جن فائدن جي ڳالهه ڪنداسين اهي انتهائي انوکا ۽ پنهنجو مٽ پاڻ آهن. هرٻي جي ٻج ۾ fibre, protein, iron, vitamin E ۽ C سميت فائديمند مرڪبن جي ڊگهي فهرست شامل آهي. اهي اينٽي آڪسيڊنٽس سان به ڀرپور هوندا آهن ۽ روايتي طور تي هاضمي جي بهتري، کير پياريندڙ مائرن ۾ کير وڌائڻ ۽ رت ۾ شگر جي سطح کي برقرار رکڻ جي لاء استعمال ڪيا وڃن ٿا. مختلف فائدن سميت هرٻي جي ٻج ۾ صحت لاء ٻيا به ڪيترائي فائدا آهن. جيڪي اڄ اسان اوهان کي ٻڌائينداسين. هرٻي جي ٻج جو استعمال ٿولهه ختم ڪندو آهي ۽ جسم جي توازن کي برقرار رکڻ ۾ مدد ڏيندو آهي. هرٻي جو ٻج جسم ۾ ڪوليسٽرول تي ضابطو رکڻ جو بهترين ذريعو بڻبو آهي. هرٻي جو ٻج شگر جي مريضن لاء بهترين خوراڪ آهي. اهو جسم ۾ انسولين پيدا ڪري ٿو. بند رڳن کي کولڻ ۽ دل جي صحت لاء به هرٻي جو ٻج تمام فائديمند آهي. هرٻي جو ٻج ڳلي ۾ خارس، زخم ۽ بلغم ختم ڪري ٿو. هلڪي ڦلڪي سور مان به جند ڇڏائيندو آهي. اهو هاضمي جي نظام جي بهتري ۽ بيڪار مادن کي نيڪال ڪندو آهي. کٽي اوڳراين ۽ بدهضميء کان به بچائيندو آهي. هرٻي جي ٻج جي استعمال سان اکين مان ڦڪاڻ يا ميرٽ ختم ڪري سگهجي ٿي. هرٻي جو ٻج سستي، ڪاهلي ۽ بيقراريء کي ختم ڪري جسم ۾ تيزي پيدا ڪندو آهي. هرٻي جي ٻج جو تيل وارن جي صحت لاء تمام فائديمند هجي ٿو.